ماسات ماسات او ماسات. اڙي ڇا آهي، ڇا تي رڙيون ڪندو ٿو اچين؟ هيڏي آ. ماسات ماسات اڪبر خان وارن اسان جو سڄو فصل ٻوڙائي لوڙائي ڇڏيو آ. ڇا ٿو چئين؟ ها؟ انهن اسان جو فصل لوڙائي ڇڏيو آ. ها ماسات. پوء اچ مون سان، انهن مان هڪڙو به نه بچندو. هل اچ اچ. ڏيکاري ويندين. اچئي ٿو دريا خان هوش وڃايو. هاڻي اهي جيڪو سوال ڪري نه ان جا جواب مان ڏيندس. سمجهي وئين سوداب؟ مان تنهنجي پويان رهندس. تون بي فڪر ٿي رهه ڪمدار. اچ. منهنجو زيان ڪندؤ؟ ها؟ منهنجو زيان ڪندؤ؟ قسم سان اسان ناهي ڪيو. خدا جو قسم مون کي سهراب جي سر جو قسم اسان نه ڪيو آ. ٻڌاء تنهنجو فصل ڪنهن لوڙايو آ؟ ٻڌائين ڇو نه ٿو؟ رات وارو پاڻي جو منصور وارن جو هوا پنهنجا فصل ڀرايا اٿئي ۽ ٻين جا فصل ٻوڙيا اٿئي. ڪمدار اسان جو فصل پاڻيء سان ڀرجي ويو آ. ڇا؟ اسان جو زيان ٿيو آ؟ دريا خان اسان جو به زيان ٿيو آ ۽ توهان جو به زيان ٿيو آ. اهو ڪم منصور خان جي ماڻهن جو اٿئي. اسان جي مٿان ثابت ٿيو نه ڏوهه ڏنڊ به ڀري ڏينداسين. منصور خان وارن کان به جاچ ڪيان ٿو. جيڪڏهن ڪمدار ثابتي توهان تي بيٺي نه ته پوء پٽ توهان ٻئي ڄڻا جيئرا نه رهندؤ، خاص ڪري ڪمدار تون. اچ ماسات. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.